Merhaba ji wara motir helqoq ecer bereqlî çînî em çîn me bes nabî ebûdî me toqî silef me kilît bir me der kir me hil kir ê silef mon toqî jûr. Toqî jûr jî em kê vê elxazno hil kin kilît gerek me ye mane em harin cem care sefeh. Ne wê ebûdî? Em kê meya nosî simêlo. Fe ma robin em vê helqê xilos kin em harin car sefeh em sekin û derû jûr çi heye. Dest pê bikin. Harin jûr şo ebûdî dost şo. Bidano ne? Ma sekin bidano çi heye. Acaba boru ne gerek mi? Em bro têkevin. Bişkînim. Tamam ker sekin çayê sekin çice me heye çakinê. Em vê çakinê ne wê? Sekin cûr hel çayê ştinê. Baba yalla. Ey keş. Wan neyrin doyin. O awa nano neme yekî emil kişîne işî me bicûr ket nixwe timî arê warê. Bidano çayê çayê abo hemû me te diye. Abo abo dogo me girtî abo de abo me cêr bî kirî. Sî qêpo dibine. Ulî. Şöyle berevi, şöyle berevi. Oh, to tabii. Ha, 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 ha. دوغا جير نه دوجو خالص يعني مرن حتى ما اقول بلا كريت يعني كيبان تمي الجيرمي لو كان دوغا بجوب كذا خالص يجي تمي وقت خارج. بس في صورة. Ha یک یو به دیه. يا حسين تيما معناها أنا حسين تولد. مقاس بقى خد كن. خد كن. أبا عجلة درتي. أبو أوه آه بوي حموم عندنا عبود سيسد بوي هم كيف بكرة. هانجير. أوي أي ما جيبي كري سيسد هم كيف هنا وبس سر بكرة. اوی تدی. أو كي أو الجير الجورة. سيسد جورة. آه تدي تدي. الجورة. أوه كان. بلو كاتشير نه؟ بلو كاتشير. كسني والله من بقعة من قام المدن. تمام كسني. واحد بوي. أبوريو داريكو ديفيد. حسين تيما. خالص أوف نامو تيما. سكا زربي هو تدي زربي تو بلي. نعاس أوف نو جنيه. دي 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 دي. أوه برا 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 برا. نمبر برا جنون نمار. دي. خالص أورتانو تيجي تدي. تمي تيجي رو داري جو. کی تو سری کنه ما یک راه کن خیلی بی این گیچه هم هنجور نه این گیچه هم هنجور آب آه برتديا مقاصدا يرشا يعني بگو گرفتن از اون کسی چون کمزی کم هیچ. خوش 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 كيف ما بيبر ما حتى بص ساعاتك الجور هاي عقربي قطنا هي بجو كده يجينا من عنا دي جور دي قوة كريه. يلا تعال. Berê me dî hono dikin. Wiro nefs jî nebû, tune bû. Em wiro dor tên, em wiro jî dikevin. Du saet, du saet. Oo, te dî eqrebê xwe tune ye. Te dîye? 10 35 deqe. Tamam. Ecem em kiwa kuê bikin? İşkî vî saetê hay. Vê vê saet bikin. Bu derno kire 10 35 deqe. Em ser kin 10 35 deqe. Ay nihayet. 10 35 deqe ve جو رقم 7. Kura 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 kura. نبي ورا جور عم دون يجري شو واحد. عود البلا. أنا كنت هم بيتم هم كي واقف بيتك إنه تديا 1 5 7 6 أوف بابي. وكيتو. إيه قبول. أبو تبي كيتي جورو. تبي كيتي جورو يا سيدي. أنا جور. اما تبي كيتي جور انا بدرنا خلاص دیگه انا شد نگم یعنی جور ساکن همی واره بروی و نمیزون نه ابو مولی سفتا حتی بیده نه دیگه اوه تبه سکریده از یکم بر نکرم. او چیه؟ دیم که بیتش کنه دیگه امول واکری سکه هر یک دونه خواه منه سکه برد قونی بی نمش او چیه؟ والله غير من بعد ناكم ناكم بعد ناكم لا لا ناكم وري وري لما بعد ناكري تقول ذلك لما بعد ناكري وري كيلو. كيلو. Yeah. استمرنا مولكم عندنا جو. ولا ده يدرو. برجع لكم تكرار. مخبز سری در تنه بدن رو تبی. اصلا هم که بی خوبی معذور رو تکرار. نهوش چی میان برمه؟ برجيتن برجيتن دنيا. أكيد بروتي كان موضع عبودي. كان معناتها هو بقى عزلاتك يعني شي معلومه ماشي عود ودي رودن يعني دي عودي أو تبغى ودي رودن يعني كي عجلة هارن وخطي كده. يونشتي يونشتي أنا أنا ترسي ترسي جوكي زكا ذاك ولي ولي ايش كابو كي مراتك السلوكين قالك كابو تبي كي مراتك او داره ور رودنه خو گندی بزن تک همینه یه رونشتی آه والله يبرانشتي منو كوروني باش كي بونو مول گرک مسعینه چی؟ آه. حسي حسيزو بيس عمل شنو؟ برا برا بقى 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 آه أبو يجيب لهم أبو بانو بوتديا تو چه؟ أبو سجين أمجوري عندنا نوكو إيه آه برو کنه که ابن خور جور سر شو؟ Ha çi wî der bû ya me zor em têk ketin û heta vir jûr tişt neyekê hevde. Abo em kê wê molno bigerin ne tedî? Sê mol ja me hene em kê gedarûyê aw bikin. Bê bişkînin. Ano wala ma حلو. بعزي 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 بس بس. اه معمولك بس برافو معمولك ليه خلص. دار وقف وقف حبيبي وقف حبيبي. آه. اهو دراك يحشين به. عيب اخواني والله. آه. مو يحشين. اهو كتير Burada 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 burada. Hadi hadi hadi. Grita grita grita. Zot. Of. ايوه شخوبيو جيو باك روتبي بس عم يجي صوت السراوي. شاي عجب. معقولة مول جيربن. يجي سلمنا يجي دارنا إيه. والله كشوف قالك ما يشي ما برنامج. نروح يعني شي ما برنامج. جوج السلام هانا يعني جون لما قدر أو كملوا وليكو زي ده مرزنا يعني شي ما بيعد أنا مول قالك ما مول كيما نوع إذا ما مول كيا. Eigentlich so, der التلفزيون سير كده يكون ايه ولا ساكن ولا ولا ولا. أبغى في حوشي اللي هو كاتبه تبي تدخل هو كاتب هذا أبو جوا كوي تقريبا. دوين أنا ساكن ميري ماشي كده وين. هو مبني جيرو جورنال شو كده. إيه هادشي لو. Hani. أبو كليفة. شو شو دربو. ولا رونش دیه. Hani. Oydu kuyette diye. Hani. O rol bir rol. أو هوا. تذكروني. أوه ده كيف كويتا دي. أي هو. أوه. 우리 너무 치워하면 치킨 하게 우리 우리 치킨 시대. Makasih makasih banget. Hasil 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 di sini. Ah, Aduh, lah. Aduh. Boş boş boş. Ha 5 dakika. Ha سقى وحش. آه غبي والله. خوش. كذا هي بعجل. ها. آه قلت رينا قلت هذا. وش شو ناوي قلت له شيء. يجي يا. وش فيها وش ما قصد بس. آه. هو بيخش من. أبو. Saeteke ber min hebê. Heh. Berî wala. Maqas. Wala enkebût xiş kirine derû. Ev çîlo, cenozeye, tirbeye li vir. Ha. Em çi bikin vir? Friedhof ye. Tirvano bi Vano bi onu keder ki jêr. Em vê jî vekim. Seka û kîtoyê çi ye eceba kîto berî me. Hoş hoş hoş. Hoş hoş. İşte şu darne. عارف. لا مسك بالهار. يا هارب داير بالرابط. ها نوري هو صدق. يدلو ديك زاب. Ya. Oo, sıkılıyor. Bravo. Bravo, bravo. Koş koş dedi. او سيسد وی قوبی جو کلینت نبی. او بک یا منظر او سيسد ایوه. ها. Kafalar oldu. Çi ya bu? Eşki. O gerek ma ya ve ben. Ne var? Sili yok otel ya. او استراتيجي دي على ها دعم صحفي ناس ما كشون دي ايش ما زون كيف دي هديه وي لو قاعد ما خارج ابشر هون ليك ايه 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 واربل بسم الله ابشروا حوش غيري هو تدي مع مهمة وخلص بعبوده هم كعار زور في مهمة ما لو خلص ناكر بس والله هم كيف شفت جاموي جاموي آه كتب عام في مهمة تدي كده جماعة حتضر بس أبو حلقي إيه خباس مع خلص كر وامشي مولي جار السفاح مع السورات دي وما قدش دي ومع حلقة حلي ودا نو مو ایوی مولی سی هم که هارن حلقی تی انشالله همه آب بکن. سیلو که لیقه او که بریم بکن بیارا تدیه إيه سفاح وادي شلو يجي نقرت لو يجي نكشون فاهم كي مهم ما في عيد في زيادة هم كله خلاص كان وما من حلقتين ويجوري بس. باي باي.